سردار اورنگزیب رخشانی۔ قریشی، رئیس عبدالودود دیوار، دیوار اور دیگر قبائلی عمائدین بھی۔ ما انذر آباؤهم فهم غافلون۔ تیریچی کے مندوزئی، سنجر زئی، رئیس خیل، پیر ولی زئی، ملک خیل، احمدونی شادی زئی، قاضی کے معتبرین اور بزرگان کی باہمی مشاورت سے رئیس عبدالودود دیوار ولد مرحوم حاجی عبدالقادر دیوار کی بحیثیت چیف آف تیریچی دستار بندی کی جا رہی ہے، جبکہ اعزازی مہمانوں میں سردار نور احمد بنگلزئی، سردار اورنگزیب رخشانی اور ولی محمد وردک، چیف آف وردک، شامل ہیں، کا نام نہیں، بلکہ یہ ہماری تاریخی روایت کا ایک حصہ ہے۔ دستار بندی سے ہم کسی بھی بندے کو صرف اقوام کے لیے سربراہ نہیں چنتے، بلکہ اس کے کاندھوں پر اہم ذمہ داری عائد کرتے ہیں کہ وہ نہ صرف اس قوم بلکہ پورے علاقے و اقوام کے لیے قابل احترام اور بڑا ہوتا ہے اور سب کے حقوق کے حصول کے لیے جدوجہد کو اپنی اولین ترجیح سمجھتا ہے۔ اور اقوام دیوار کی ایک تاریخی اہمیت ہے جو اپنی رسم و رواج، طور طریقے میں نمایاں مقام رکھتے ہیں۔ علاقے میں خیرخواہی، جھگڑوں کے خاتمے اور قبائل کو آپس میں شیر شکر کرنے میں ہمیشہ نمایاں کردار ادا کیا ہے۔ چیف آف تیریچی رئیس عبدالودود دیوار بھی انہی شخصیات میں سے ایک ہیں، جنہوں نے نہ صرف اپنے بلکہ پورے خاندان کی قربانی دی اور اس کے چار بھائیوں نے اسی مقصد کے لیے جام شہادت نوش کیا۔ تالیوں میں۔ چیف آف تیریچی رئیس عبدالودود دیوار کی دستار بندی کرے۔ کہ دا اسہ اینو تاریخی ءُ اسہ دستار بندی اس مسنے۔ دا وقتاً بوقتاً مرسا کرینو۔ مطلب او دور دا دور ٹی بھاز بھلو فرق ارے۔ اے دور آتا بلوچ ئنا کس ئنا زبان قرآن آن زیات، نن قرآن بلوچ کس ءِ تتنن، خالص قول آ نن بلوچ ئنا فیصلہ ءِ لکھنن۔ اینو پگہ نن ہمو بلوچ آکن کہ اینو ہمو اسٹام، ہمو تحریر، ہمو پیوریشی تا تینا فیصلہ تیان پامال کیرے۔ تو داسہ نن ہندا خوانا اینو سردار اگہ رئیس صاحب ءِ اینو دنبا پھانسی نا اسہ چٹ اس لخ تا پٹے۔ اگہ اینو او تینا غفلت ٹی اگہ تینا ہندا مخلوق نا خیال ءِ کپک، داسہ دا دستار بندیک بھاز مننگ ٹی ءُ، ہندا وجہ مننگ ٹی ءُ کہ ہندا پیوریشیک کہ تنگانو، تنگان بایدے مفس، دادے کہ شوانا کتن تینا کھر ئنا مون مفک۔ تو پد ٹی کرا کرا جم کرسا کائک تا۔ تو داسہ نن سردار آک معتبر جوڑ مسنن، ہر اسٹ پانہ کہ ننا در ءِ برے۔ تو ننا رواج دا متنے کہ سردار وخت اس خلق آن کہ بش مسنے، ارا ارا ہنانے، بچہ نما انت حال ءِ، نما انت اوٹی قبائل متنے۔ اوٹی خالص اونا مخلوق، اونا ہمسائے، اونا ایلمک مسنو۔ اینو ہمو گڑا ءِ نن است اندر اینون کہ ہر جاگہ تو قبائلی 40 40 سال، 50 50 سال نا، 70 70 سال نا جنگ آکو، اوفتے خیر مفک۔ اوتان کل آتان بھلا غفلت ننا دا سردار آتے، ننا دا ملک آتے، ننا ٹکری تے۔ تو داتان نن تینا است دو خلین، دنو جوان کہ ننا قبائلی جنگ آتا ٹی کارہ، اوڑان پد نن او خیر کین، او خیر ننے انت فائدہ سے توئے۔ تو داتان نن تینا مخلوق آن ہموتان کہ داسہ بھلو مخلوق اس داڑے دستار بیڑا پگہ تو ہندا وڑ اوڑتون کمک مریر، ہمو تینا علاقہ نا، تینا مخلوق نا کہ ہسو زمینی مسئلہ ءُ یا کہ پین ءُ۔ داسہ ہمو رواج آتے ننے بلوچ مخلوق ءِ اسہ تاریخ اس تننگانے، او تاریخ اٹے نا کہنگ آن تہ تولنگ اسکان، تہ قبر اسکان نے ہر گڑا پاننگانے کہ نا تولنگ دادے، نا بش مننگ دادے، نا جنگ دادے، نا خیر دادے۔ تو ہمو گڑا ءِ نن است آن درینن، ننا خیر آک ہمو خیر افس، ننا جنگ آک ہمو جنگ افس۔ بلوچ قوم ہموڑتون زالبول مسنے، قطعاً جنگ کتنے۔ اینو کہی بندغ آتون زالبول مسنے، او خلنگانو، اوفتا لمہ تد مسنے، او خلنگانو۔ دا نن تینے بلوچ نا پن ءِ اسہ لعنت اس پانہ، اسہ ٹک اس پانہ۔ تو بلوچ ہندنو غیرت مسنے، بلوچ آتا دا ماڑیک متنو، بلوچ آتا اسہ گدان اس مسنے، اوڑان باوجود 50 قتل مسنے۔ اسہ مست ئنا ٹائم ئنا دا برنو اس، 11 تیر اس، اگہ اسہ فائر اس کروس، خلق ئنا کل گدان آتے کڑہ کریکہ۔ ہمو بلوچ آک پارے ہلیبو تا اونا ارا ءِ اینگ ہنپیرے۔ تو اینو نن تینا ارا تا پامالی ہم کننگ ٹی اُن، نن تینا ننگ آتا پامالی ہم کننگ ٹی اُن۔ سردار آک، چاکہ معتبر آک، ملک آک مسنو، سیاہ کار آتا کس حساب تتنے۔ اینو نن کل سردار آتون، کل آتون سیاہ کار آک گاٹو۔ دا نن کہ اسہ عیب اسے، اسہ موت اسے۔ دادے ہندا دز آتا پیروی ننا بلوچ آ کس کتنے۔ تو ہمو گڑا ءِ اینو ہرا دز اس مریک، کنا قوم ئنا ای سپورٹ کیتا، ایلو قوم آتا، تو دا ننا کل آتان بھلا عیب آکو۔ اگہ دا عیب آتے کشن، نن اسہ پرعزم و اسہ تاریخی و قوم اس مسنن۔ اینو نن گوئنگ انگ ٹی اُن ہنداڑان۔ اینو کنا قبائل ای سائیڈ تریوہ، آہا، خدا را ہمونا حق ءِ، او چکہ بخال سے نہ مرے، او چکہ عیسائی سے نہ مرے، او چکہ ہر مذہب سے نہ مرے، حق اللہ نا پن ءِ، اودے حق ءِ پاروئی ءِ۔ آخا دا کنا برادری ناراض مریک، بلے ناراض مرے، اللہ ءِ تینے ناراض کپبو، ہمو فیصلہ تے کبو کہ تاریخ اٹی نمے یات کرو مرو کہ اینو دنو سردار اس اسکہ، دنو ایماندار اس اسکہ، دا دنیا ءِ تینا ہم صحیح کبو، اے دنیا ہم صحیح کبو۔ رئیس ودود ءِ سلام پیش کیوہ اور مبارکباد ایتیوہ تہ کہ ہو اینو اوڑا ذمہ داری اس تخنگا۔ چیف آف رئیس، رئیس عبدالودود رئیس دیوار ءِ اور دا پنڈال اٹ تولوک سفید ریش آک، ورناک، معتبر، دیوار قبائل آن علاوہ بغیر پین قبائل تے بروکا بندغ آتے ہم بخیر اٹ پاوہ۔ کل آن مست ای رئیس عبدالودود دیوار ءِ مبارکباد پیش کیوہ۔